تقریباً 3 کروڑ سال ساری دنیا ءِ مستریں زمینی جانور ءِ ہڈ اولی رندا بلوچستان ءَ چہ دست کپتگ انت۔ 1910 ءَ برطانیہ ءِ پیلینٹولوجسٹ سر کلائیو فارسٹر ڈیرہ بگٹی بلوچستان ءَ چہ یک جانورے ہڈے درگیجی ءُ گوشی، چد ءُ ساری اے وڑیں مزنیں جانور انسان ءَ بہ نہ دیستگ ءُ آئی ءَ بلوچی تیریم ءِ نام ءَ دنت، بزاں The Beast of Balochistan۔ بلے آ سرجما اے جانور ءِ ہڈاں درگیتک نہ کنت۔ دانکہ 1995 ءَ فرانسیسی پیلینٹولوجسٹ جین لوپ 5 سال ءَ ڈیرہ بگٹی ءِ کوہاں ہمے جانور ءِ ہڈاں پٹیت۔ وہدے آئی ءِ ہڈاں یک جاگہ کنت ءُ ثابت بیت کہ اے دنیا ءِ زمین ءِ سرا چکروکیں مستریں جاندار بوتگ۔ اے جانور ءِ سائنسی نام پیراسیراتیریم انت۔ اے چہ ڈائناسور ءَ جدا بوتگ انت ءُ رائنو ءِ نسل انت، پمشکا ایشی ءَ جائنٹ رائنو ہم گوشاں۔ اے جانور 26 فٹ برز بوتگ۔ ایشی ءِ وزن تقریباً 20 ٹن ءُ ایشی ءَ روچی 2 ٹن بزاں 2000 کیلو کاہ ءَ گیش وارتگ۔ گوشاں کہ آ وہداں بلوچستان چو ایمیزون ءِ جنگل ءَ سبز بوتگ۔ بلوچی تیریم ءِ ہڈ فرانس ءِ میوزیم ءَ ایر کنگ بوتگ۔ ایشی ءَ ابید ایوکا ڈیرہ بگٹی ءَ فرانسیسیاں 20,000 ءَ گیش جانور ءِ فوسلز درگیتکگ انت۔ پمشکا گوشاں کہ بلوچستان ءِ زمین ءَ تیل ءُ گیس ءَ ابید ہم دگہ یک ہزانگے کلیں کہ دنیا ءَ نہ پولتگ ءُ آ انسانیت ءِ رگ ءُ ریشگانی پولگ ءَ کمک کت کنت۔